Assalamu alaikum, Grano Patunko, Nanba Mungsta Surandi, Dalo Pikore Juro. Da Pikore Taso breakfast ki hum Hodaleche, or Asichikum time snacks, but or hum Jisok Warezan Le Juroleche. No, Delta Mung Takriban Yonim Kab Dal Rawahastel, Damunga, Uboki Sokral Takriban, Shupag Ovagente the Para, Ostahan Aram Shividi, Dina Lavava Munga. Nima gazara grate kade istemalo. Yo medium size pyaz munga aur kote cut kade de. Adrak takriban nim inch tota. Yo shin marcha ke ghat cut kade. Kari leaf pani yo so dane. Varsara mamuli shan zira. Mewa ya raisins. Avo atre dane cut kade badam. Malga aur Whole Cumin powder. Notul na awal khoba mung da dal yo mixer jar ki vacho. Obaba ke bilkul na aacho shin marcha ke bahum de ke vacho curry leaf bahum pa de ke vacho avos mum da grind no dal munga da se grind kal ta us tabakhkari hum de ke baz yunu ke ro ro dal hum maujood di yani yo coarse paste munga taiyar kro us munga yo kase ke vacho us mum de ke da zira vacho او کور کمن پاوڈر بو اچو کٹکڑی بادام گریٹ کڑی گزرا پیاز میوا او ٹکولے ادرک نو دا ہر سب اس من دے خی طریقے سر مکس کو او دے کی تا سو کتل منگا او بو بالکل نہ دی استعمال کڑی نو دا بو اس من لسن مدد سر مکس کو بیا ودی خ مکس شی اس من دے کی کٹکڑی دنیا ہم بو اچو نو اوس بمونگ دا لاس سر ډیر ښه طریقې سره د هر څه مکس کو او دې نه بمونگ پکوړې تیارول شروع کو نو اوس بمونگ دې نه داسې پکوړې جوړول شروع کو او ګرمو تیلو کې به واچو تیل بمونگ چیک کو پکوڑے رو اس منگا فلپ کو چی بل طرف نہ ہم دیرے خی پخی شی دیر زر بے نہ فلپ کو زکا چی لگ ٹائم بور کچھ صحیح طریقے سر لاندے نہ پخی شی گنے پکوڑے گو بیا ماتی شی نو اس چی کمے پکوڑے تیارے شی ویدی ہوا با منگا پلیٹ تا اوبا سو تا اس تکتے شی چی برا نہ سمرا کرسپی دی او کلرے ہم دیر زیاد کھولے دے نو دالو پکوڑے زمونگ تیاری دی او یو پلیٹ کی بے اس مونگ دا سے سیٹ کو نو دالو پکوڑا بمونگ ستا سوڑان دی مات کو نو تس تخکاری چی ریزن سنگا کرملائز شوی دی پکوڑے کی دننا نو یقیناً دا دی زائقہ با ہم دیر زیادہ مزیدار روی یو پکوڑا مونگ ستا سوڑان دی ماتو نو دا اگر دننا سمرا خوندور پکوڑے زمونگ تیاری دی سبزیانی پاکی خکاری او برانا دیر خکولے فرائی شوے او کرسپی ٹیکسچر دے دا دی نو دا دال پکوڑو مزا تاسو دا کوکونٹ چٹنے سرا اخستلے شے یا دا ماستو چٹنی چکم استاسو خوخوی حغم ور سرا استعمال ولے شے دا استاسو خوخا دا نو کستاسو زمونگا دا دالو پکوڑو ویڈیو خوخا شوی وی نو بیا دیل یو لائک ورکے او ام دقا شانتی پکوڑے تاسو ہم زان لرو جماعتی دا پارا تیارے کے یا کلا ہم چی تاسو غڑے سنیکس پتور جوڑو لے شے او زمونگ چینل سبسکرائب کول شیئر کول ہیر نکے او مونگ پل دعاگانو کی یاد ساتے پل دیر خیال ساتے اللہ پامان السلام علیکم